السلام علیکم میرے بھراواں، دوستوں، عزیزو۔ اے ہک راہ دے اتے بڑا کم خراب ہویا ہے، ٹرالی دے ٹائر نکل ڳئے نو۔ اے تہانوں وکھائیندے پئے آں، اللہ کرم کیتا ہے تے بچ ڳئے ہے نو۔ تے انہاں بندیاں کول پچھدے آں، ہاں بھائی، اے کنجے اے کم ہویا ہے تے کے مسئلہ بݨیا ہے؟ مطلب صاحب، ساݙا ڈرائیور آہی آندا پیا آہی۔ جی ہاں۔ فل بھڄائی آندا آہی۔ جی ہاں۔ تے جمپ وچ لڳے تے لالا اے بیرنگ تروڑ سٹیس۔ اے بھائی، اے ویندے پئے ہن ٻاہر محنت مزدوری کرݨ۔ تے اڄ دے دور دے وچ تاں آپ نوں پتہ ہے کہ اتنی مہنگائی ہو ڳئی ہے کہ بندہ غریب ہو، محنت، ہاں، کرݨ ویندے پئے ہن تے انہاں دا ہݨ ڈھڳ سارا اے بیرنگ ٹرالی دا ترٹ ڳیا۔ اے ہݨ اتنی محنت مزدوری نہ کریسن جتنا انہاں دے اتے ہݨ خرچہ پئے ویسی۔ تے اے بندے ہݨ اس نوں جڑیندے پئے ہن۔ اے بندہ ہک ٹرالی دے اتے ٻیٹھا ہے، اڳاں ہݨ تے گݙی ٹریکٹر کھلوتی ہے۔ اے ٹرالی بعد پچھاں کھلوتی، اے ہݨ ٹھیک کریسن تاں ویسن، پتہ نہیں ہݨ انہاں نوں کس ٹائم لڳسی، اے ٹھیک تھیسی، نہ ٹھیک تھیسی۔ اے تاں اڄاں تائیں ٻہوں لمبا کھاتا ہے۔ اللہ انہاں نوں بھائی بچا گھدا ہے، تاں آپ نوں پتہ ہے کہ اے بڑا نقصان والا کم ہے۔ اے ہݨ جتنا، ہاں بھائی، اے کتنا ہݨ بیرنگ آسی تہاݙے کولوں؟ اے پیسے لڳ ڳئے ہن، گھن آئے۔ 3500 دا۔ اے ہݨ اتنی محنت مزدوری انہاں نہ ڈھیسی جتنی انہاں دا بیرنگ دے اتے خرچہ آ ویسی۔ اے بھائی، اڄ دے دور دے وچ تے ہاں بھائی، پٹرول دا کے حساب کتاب تے، اے تاں بیرنگ دی ڳالھ تھیندی پئی ہے۔ ہاں، پٹرول جیڑھا ظلم تپیا کھلوتا شودے بندے جیڑھے پچھدے ہن، پٹرول اے ٹینکیاں ساریاں اے پچھوں تیل نال گھن ویندے نا۔ اودے 300، 200 تے 80 روپیہ ہے، 90 روپیہ ہے لیٹر۔ لیٹر؟ ہاں۔ 390 روپیے ساݙے کول چلدا پیا پٹرول۔ اے بھائی 300 تے 90، یعنی 400 دے قریب ڳیا کھلوتا ہے۔ اے بھائی انہاں نے بادشاہ نوں اپیل ہے کہ برائے مہربانی اے ڈیزل پٹرول سستا کیتا ونڄے۔ حکومت نوں اپیل ہے کہ ساݙے نال انصاف کیتا ونڄے، مزدوراں دی کوئی مزدوری ودھائی ونڄے۔ ہاں، تے پٹرول سستا ہووے تے تاں کوئی کھاتا پورا تھیسی، اتنی محنت مزدوری بندے کریندے ختم۔ ہاں۔ ٹھیک ہے بھائی، اے تہانوں واقعہ وکھایا کیتا ہے تے برائے مہربانی سر۔ ہاں جی۔ بس ہر شے اڄ دے دور دے وچ ڈبی تیلیاں والی گھنو تے 5، 10 روپے توں وہی تلاں کائنی اودی قیمت۔ ٹھیک ہے۔ اے بھائی ہݨ بندے ٹریکٹر تے چڑھ ڳئے نے، آرا گھدی ویندے نے، ہݨ ویندے پئن، ٹرالی تھائیں کھلاری ویندے نے۔ اللہ انہاں بھائی ٹھیک ٹھاک پہنچاوے۔ اے ہݨ ٹرالی کھلاری ویندے نے۔ چنڳا بھائی، اے ہݨ ویندے پئن، اپݨے سفر تے ٹر پئے۔